ھەتتا ئىسسىقخاندىش. مۈشكۈللەرنىڭ قىيىن مۈشكۈلى. پاكىز ياشاپ، پاكىز جان بېرىش. مۈشكۈللەرنىڭ قىيىن مۈشكۈلى. پاكىز ياشاپ، پاكىز جان بېرىش. پاكىز ياشاپ، پاكىز جان بېرىش. خوش. ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتكۈل دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە ياشاۋاتقان بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار، ھەممىڭلارغا ئاللانىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. يۇقىرىدا بىر دۇتار بىلەن ئوقۇلغان ناخشىنى بىرىنچى بولۇپ ھەممىڭلارغا ھۇزۇرۇڭلارغا سۇندۇم. توغرا چۈشىنىڭلار. بۇ مېنىڭ بىر يېقىن بىر بۇرادىرىم ئىدى. كىچىك ۋاقىتلىرىمىزدا، ئۆسمۈر چاغلىرىمىزدا بىللە ئويناپ چوڭ بولغان، ئىسمى مەمتىمىن، ئاتۇش باچاڭلىق بالا. ياخشى بالا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەمدە ناھايىتى ياخشى، دىنىي تالىپ بولىمەن دەپ ناھايىتى قىزىقارلىقى بارتتى. ئۇزۇن بوپتىكەن بۇ بۇرادىرىمىزنى كۆرمىگىنى. قارىسام مۇشۇ يۇتۇبتىن كۆرۈپ، خېلى بولدى مۇشۇ ناخشىلار چىققاندىن كېيىن كۆرۈپ، بۇ ناخشىچى بولۇپ كېتىپتۇ-دە دېدۇق. دېگەندىكىدەك ئەمدى. ھەم شۇ ياخشى ئادەمنىڭ ياخشى دوستلىرى بولىدىكەن. سۆزىمۇ ياخشى بولىدىكەن. ئوقۇغان دۇتار بىلەن ئوقۇسىمۇ، ناخشىلىرىمۇ ياخشى، ئادەمگە ھۇزۇر بېرىدىكەن. خوش، قېرىنداشلار، گېپىم مۇشۇ يەردىلا توختاي بۇنىڭغا قارىتا. مەن بۈگۈن ئىككىلا تېمىنى سۆزلەپ قويۇشنى توغرا تاپتىم. ۋەتەننىڭ سىرتىدا ياشاۋاتقان ئۇيغۇرلار توغرىسىدا. بۇنى ھەقىقىي خەلقىمىزگە، مىللىتىمىزگە، ۋەتەننىڭ سىرتىدىكىلەرگە پايدىلىق بولسا، ئاڭلاڭلار قېرىنداشلار، تارقىتىپ قويۇڭلار. ئەگەر زىيانلىق بولۇپ قېلىپ قالسا، مۇشۇ فېيسبۇكتىكى تېلېفون نومۇر مېنىڭ نومۇرۇم. بىۋاسىتە تېلېفون قىلىپ، ما قاملاشماپتۇ. بۇ ئۇيغۇرلارنى سېنىڭ بۇ سۆزۈڭ زىددىيەتكە سالىدىغان، ئىختىلاپقا سالىدىغان، پىتنە بولىدىغان سۆز ئىكەن، مانى دەرھال جۇيۇۋەت دېسەڭلار، دەرھال جۇيۇۋېتىمەن قېرىنداشلار. يۇقىرىدا دېدىم ئىككى تېما دەپ، بىرىنچى تېما ئوتتۇرا ئاسىيادا، يەنى ئوتتۇرا ئاسىيادا قىرغىزىستان، قازاقىستان، ئۆزبېكىستان، ھازىرچە ئەمدى مۇشۇ ئۈچ دۆلەت توغرىسىدىكى شۇ يەردە ياشاۋاتقان ئۇيغۇرلار توغرىسىدا قىسقىغىنە گەپ قىلىپ، ئېنىڭدىن كېيىن پۈتكۈل دۇنيادىكى ئۇيغۇرلارغا كېلىمەن. ئۆزبېكىستان، قىرغىزىستان، قازاقىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ بۈگۈنكى كۈندىكى ھالى قانداق؟ بۇنى شۇ قىرغىزىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلار قانچىلىك ھېس قىلىۋاتىدۇ ۋە ياكى قىرغىزىستاندا ياشىماي، باشقا ئەركىن دۆلەتلەردە، ياۋروپادا بولسۇن، ئامېرىكا، كانادادا بولسۇن ۋە ئاۋسترالىيەدە بولسۇن، بۇ يەردە ياشاۋاتقان ئۇيغۇرلار شۇلارغا قانداق كۆز قاراۋاتىدۇ؟ ئۇلارنىڭ شۇ يەردە ياشاۋاتقان ياشىشى بۇرۇن قانداق ئىدى، ھازىر قانداق؟ بۇ سۆزلەيدىغان تېمام بۇ ئۈچ دۆلەتنىڭ ئىچىدىكى ئۇيغۇرلار ئۈچۈن مۇشۇ قېرىنداشلار. بۇرۇن ئەمدى سوۋېت پارچىلانمىغان چاغدا، سسسر پارچىلانمىغان چاغدا ئومۇميۈزلۈك شۇ ئوتتۇرا ئاسىيادىكى، يەنى قازاقىستان بولسۇن، قىرغىزىستان بولسۇن، ئۆزبېكىستاندىكى بۇ يەردە ياشاۋاتقان ئۇيغۇرلار شۇ ئۆزبېكىستانلار مۇستەقىل بولمىغان چاغلارنىڭ ئۆزىدە ھەممىسى بىرلا تىلدا گەپ قىلاتتى، رۇسچە. ئەمما ئائىلىسىدە ئۇيغۇر بولسا ئۇيغۇرچە، قىرغىز بولسا قىرغىزچە، قازاق بولسا قازاقچە، مۇشۇ شەكىللەردە گەپ قىلىدىغان بولۇشى ئېنىق. ئۇيغۇرلار ئۈچۈن دېگىنىمدىكى سەۋەب شۇ ئۈچ دۆلەتتە، يەنى قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلار بۈگۈنكى كۈنلۈكتە ناھايىتى قىيىن ئەھۋالدا ياشاۋاتىدۇ. چۈنكى ئۇلار يەسلىدىن تارتىپ ئوتتۇرا مەكتەپ، ئۇنىۋېرسىتېتكە بارغىچە ھەممىسى شۇ ئۈچ دۆلەتتە ياشىغان ئۇيغۇرلار رۇسچە ئۆگەنگەن. ئوقۇشىمۇ رۇسچە، يېزىشىمۇ رۇسچە، گەپ قىلىشىمۇ رۇسچە بولغان. ئەمدى بۇ ئوتتۇرا ئاسىيادىكى بۇ جۇمھۇرىيەت دۆلەتلەر پارچىلىنىپ مۇستەقىل بولغاندىن كېيىن، ئەمدى يېقىنقى مۇشۇ يىللاردا ئۇيغۇرلارنىڭ شۇ يەردە ناھايىتى قىيىن ئەھۋالدا قېلىۋاتقانلىقىنى ھېس قىلىۋاتىمەن، تۇيۇپ تۇرۇۋاتىمەن، بىلىپ تۇرۇۋاتىمەن. بۇ قانداق قىيىنچىلىق ئەمدى؟ ئۇ قېرىنداش دۆلىتىمىز، دىنىمىز ئوخشاش، تىلىمىز ئوخشاش، ئۆرپ-ئادىتىمىز ئوخشاش دەپ قېلىشىڭلار مۇمكىن. ئەمما ئوخشىمايۋاتىدۇ، قېرىنداشلار. بىر نەرسىنى ئەسكەرتىپ قوياي سىلىگە، ئوخشىمايۋاتىدۇ. قازاقىستاندا بولسۇن، قازاقچە تىل، ئۆزىنىڭ دۆلىتى، قېرىنداشلار، ئۇلارنىڭ. ئۇلارنىڭ ئۆزىنىڭ دۆلىتى. شۇ تىل، شۇ دۆلەتنىڭ تىلىدا، شۇ دۆلەتنىڭ خەلقىنىڭ تىلىدا گەپ قىلىشنى ئۆگىنىسىز. مەكتىپىگىمۇ شۇنىڭكىگە بارىسىز. ھازىر ئەمدى بىزنىڭ شۇ قىرغىزىستان، قازاقىستان، ئۆزبېكىستاندا ياشاۋاتقان بۇ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ قىيىن ئەھۋالدا قېلىۋاتقانلىقى، بۇ ھېلىقى سوۋېت پارچىلانمىغان چاغنىڭ ئۆزىدە ئومۇميۈزلۈك ھەممە بارسا رۇسچە گەپ قىلىتتى. ھازىر ئەمدى ئاستا-ئاستا ئۇ ئۈچ دۆلەتتىكى ياشاۋاتقان ئۇيغۇرلارغا رۇسچە يوقىلاپ، قازاقىستاندا قازاقچە، قىرغىزىستاندا قىرغىزچە، ئۆزبېكىستاندا ئۆزبېكچە. مانا مۇشۇ ئومۇملىشىۋاتىدۇ. ئۇ يەردە ياشاۋاتقان 50-60 ياشتىكى، 30-40 ياشتىكى ياش بالىلىرىمىز ھەمدە شۇ يەردىكى ئۇيغۇرلار بۇنىڭدا قىيىنچىلىققا دۇچار بولاۋاتىدۇ. قىيىنچىلىققا دۇچار بولاۋاتقانلىقىدىكى سەۋەب، بۇلار يا قازاقچىنى، يا قىرغىزچىنى بىلمەيۋاتىدۇ. چۈنكى يېقىنقى، ھازىرمۇ شۇنداق، ھازىرمۇ تېخى ئومۇملىشىپ، تېخى قازاقىستاندا، قىرغىزىستاندا، ئۆزبېكىستانلاردا ئومۇميۈزلۈك ئۇ بىلمىگەنلەرنى سەن نېمىشقا بىلمەيسەن دەيدىغان مەجبۇرىيەت تېخى بولمىدى. بۇنىڭدىن كېيىن باشلىنىپ قېلىشى مۇمكىن. ئۇلارنىڭ دۆلىتى بولغاندىكىن ئۆزىنىڭ تىلىدا گەپ قىلىشنى مەجبۇرلايدۇ ئۇلىمۇ. شۇڭا بۇ ئۇيغۇرلارنىڭ ھازىر ئەمدى ئەھۋالى ئوتتۇرا ئاسىيادىكى تىل جەھەتكە كەلگەندە ناھايىتى ھېلىقى ئەندىشە ئىچىدە، قېرىنداشلار. ھەم بۇرۇن سېدىسىر ۋاقتىدا، سايىز ۋاقتىدا پاسپورتلىرىغا ئۇيغۇر بولسا ئۇيغۇر، قازاق بولسا قازاق دەپ يازاتتى. ھازىر ئەمدى ئومۇميۈزلۈك قازاقىستاندا تۇرغانلىقى ئۈچۈن ئۇنىڭغا ئۇيغۇر دەيدىغان، شۇ ئۇيغۇر، قازاقىستاندا تۇرۇۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئۆزىگە ئۇ پاسپورتقا ئۇيغۇر دەپ يازمايدۇ، قېرىنداشلار. قىرغىزىستاندىمۇ ئۇيغۇر بولسا، قىرغىز پاسپورتى بولسا، ئۇيغۇر دەپ يازمايدۇ ھازىر. ئۆزبېكىستاندىمۇ شۇ. شۇڭا بۇ بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ۋەتەننىڭ سىرتىدىكىلەرنىڭ قانچىلىك نېمە قىلساق قىلايلۇق، مانا قېرىنداشلار، ئەھۋالىمىز. ئەمدى بىز مانا ياۋروپادا پۈتكۈل دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە ياشاۋاتقانلارغا كەلسەك، شۇ تۇرۇۋاتقان دۆلەتلىرىمىزدە شۇ دۆلەتنىڭ ۋەتەنداشى بولۇش ئۈچۈن شۇ دۆلەتنىڭ تىلىنى ئۆگىنىش مەجبۇرىيىتىدە بىز. قانۇنىغا بويسۇنۇش مەجبۇرىيىتىدە. شۇ دۆلەتنىڭ ۋەتەنداشلىقىنى ئېلىشىمىز ئۈچۈن. ئەمدى ئوتتۇرا ئاسىيادا بولسىمۇ، قىرغىزىستان، قازاقىستان، ئۆزبېكىستانلاردا قىرغىز ۋەتەندىشى، قازاق ۋەتەندىشى، ئۆزبېك ۋەتەندىشى بولغان ئۇيغۇرلارغا ئاشۇ يەردىكىلەر ئۆزى ياخشى بىلىدۇ. تىجارەت قىلىۋاتقان بولسا، شۇ يەردىكى چوڭ-چوڭ كاپىتانلار بولسۇن، ئىش ئادەملىرى بولسۇن، ئۇلار ئۇيغۇرلارنىڭ مەيلى رېستورانلىرىنى، مەيلى چوڭ تىجارەت قىلىۋاتقانلارغا باشتا يول قويغان، ھازىر ئۇلارنىڭ يولىنى توساپلا، ئۇ قىلىۋاتقان ئىشىڭنى بىز قىلىمىز دەپ، مۇشۇ شەكىللەردە ئالدىنى، ئۇلارنىڭ كېلەچىكىنى، ئۇلارنىڭ تاپاۋىتىنى، ئۇلارنىڭ تىجارەتلىرىنى مۇشۇ شەكىللەردە قولدىن ئېلىۋېتىپ بارىدۇ. قىسقىسى دەيلۇق، ئەمدى مەيلى قازاقىستاندا، مەيلى قىرغىزىستاندا، مەيلى ئۆزبېكىستاندا بولسۇن، شۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولغان شۇ ئۇيغۇر بالىلار، ئۇيغۇرلار، ئۇيغۇر ئائىلىلەر بولسۇن، تىجارەتچىلەر بولسۇن، ياخشى بىر رېستوراننى ئاچقان بولسا، شۇنداق ياخشى ماڭغان بولسا، كېلىپلا ئۇلارنى يا قۇرۇلۇش قىلىمىز، ياكى يول ياسايمىز، بىر بانا سەۋەب بىلەن ئۇلارنىڭكىنى ئاشۇنداق بىر تاقاپ قويۇپ، ئاناندىن كېيىن ئۇلا ۋاز كەچكەندىن كېيىن، شۇ دۆلەتنىڭ ئۆزىنىڭ يەرلىك ئادەملىرى ئېلىپ، شۇلارنىڭ ئېچىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئەمدى بىزنى ئەپەندى بىر نېمە دېسەك، سەن ئۆزۈڭنىڭ يۇرتىغا كەت دەيدىغان، ھەم ئۇ يەردە بىر نەرسە دېيىشنىڭ ئۆزى مۇمكىن ئەمەس. ئۇ يەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارغا مۇمكىن ئەمەس، قېرىنداشلار. چۈنكى مەنمۇ تۇغقان يەر، مەنمۇ كۆرگەن يەر، بېرىپ كەلگەن يەر. ھازىر ئەمدى قىرغىزىستانغا ئۆتكەن يىلى 10-ئايدا باردىم. بىراز ئەمەلىي ئەھۋالغا قارىدىم. ياشلارنىڭ ئىسلامغا ئىنتىلىشى، ئىسلامغا كىرىشى ناھايىتى كەڭ كۆلەملىك، قىزىقارلىق، ناھايىتى ياخشى بولاۋېتىپتۇ. دېمەك، ئەمدى يەنە شۇنداق بولسىمۇ، دەۋلەت ئۇلىنىڭ بولغاندىكىن، بىز ئۇيغۇرلارنى چەتكىلا قاقىدىكەن ئەمدى. بۇنى كۆردۈم. چەتكىلا قاقىدىكەن، تىجارەتچىلىرى بولسۇن، ئىش ئادەملىرى بولسۇن، ياخشى ئوقۇغانلار بولسۇن، ئۇلارغا خىزمەت يوق. دېمەكچى بولغىنىم، مانا شۇ ئۈچ دەۋلەتتىكى بىزنىڭ قېنىمىز، تىلىمىز، دىنىمىز بىر دېگەنلەرنىڭ يەردىكى ئۇيغۇرلارغا بولاۋاتقان بۇ مەسىلە، قېرىنداشلار. بۇ بىر ناھايىتى ئېچىنىشلىق بىر مەسىلە. ئۆز ۋاقتىدا سوۋېت پارچىلانمىغان چاغنىڭ ئۆزىدە رۇسچە گەپ قىلىپ، ھەر ناۋاسى ئوخشاش تىل بىلەن ئوخشاش جاۋابنى بېرەتتى. بۈگۈنكى كۈنلۈكتە ھەمدە قىرغىزىستان، قازاقىستان، ئۆزبېكىستانلاردا رۇسچە ئاستا-ئاستا يوقاپ، ھەمدە شۇ قىرغىزچە، قازاقچە، ئۆزبېكچە بۇ تىلغا يۈزلىنىپ، بىزنىڭ ئۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ بىراز تىل جەھەتتىن بولسۇن، ئوقۇش، يېزىش جەھەتلەردىن بولسۇن، يەنە شۇ يېشى چوڭ بولۇپ قالغانلار شۇ قىرغىزچىنى ئۆگىنىشكە، قازاقچىنى ئۆگىنىشكە، ئۆزبېكچىنى ئۆگىنىشكە مەجبۇر قېلىۋاتقانلىقىنى كۆردۈم. ئەمدى مانا ئىككىنچى تېمام، ۋەتەننىڭ سىرتىدا پۈتكۈل دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ياشاۋاتقان ئۇيغۇرلار، ئەمدى بىز ئۇيغۇرلارغا پايدىلىق ئەمەس، ئۇيغۇرلارغا زىيانلىق مۇشۇنداق تورلاردا بىر-بىرسىمىزنى ھاقارەتلەپ، بىر-بىرسىمىزنى تىللاپ، مۇشۇ توردىن ياخشى بىر ئىشنى پايدىلانماي، ياخشى بىر سۆزلەرنى قىلىپ، قېرىنداشلىرىمىزغا، ۋەتەنداشلىرىمىزغا، ئۇيغۇر خەلقىگە قانداق قىلغان چاغنىڭ ئۆزىدە بىر ياخشى يولنى كۆرسىتىپ بېرەلەيمىز. يول كۆرسىتىدىغان بىز بىر يولباشچى ئەمەس، قېرىنداشلار. قانداق قىلغاندا مۇشۇنىڭ ئالدىنى ئالالايمىز دېمەكچى. پۈتۈن خەلق بولاپ، مىللەت بولاپ، ئۇرۇش جېدەل ئەمەس، ھاقارەت ئەمەس، خانىم-قىزلىرىمىزغا، ئەر-يىگىتلىرىمىزگە ھۆرمەت قىلىش يوسۇنىدا. بۇلارنىڭ كىچىككىنە كەمچىللىكىنى دەپ، چوڭ ياخشىلىقلىرىنى، خەلقىمىزگە، مىللىتىمىزگە قىلغان پىداكارلىقلىرىنى كۆمۈۋېتىپلا، ئۇلارنى خائىن، مۇناپىق دەپ بۇ شەكىللەردە ئېلىپ بېرىشنىڭ ئۆزى بىز ئۈچۈن، شەرقىي تۈركىستانلىق ئۈچۈن، ۋەتىنىمىز مۇستەقىل بولغان بولسا، مەيلى قېرىنداشلار، ئۆز ئالدىمىزغا ۋەتىنىمىز بولغان بولسا، ھېچقانداق پىكرىم يوق ئىدى. ھېچقانداق قارشىلىقىممۇ يوق ئىدى. ئەمدى بىر ۋەتەنسىز بىر مىللەت تۇرۇقلۇق تۇرۇپ، ھەر قانداق بىر مۇشۇ تۇپراق ئۈستىدە، بولۇپمۇ يېقىنقى 30 يىلنى ياغى ئۇيغۇرغا بىر يەردە ياخشىلىق كەلگىنىنى كۆرمەيۋاتىمىز. مۇشۇنداق زۇلۇمدا ياشاغلىق تۇرۇپ، يەنى ئۆزىمىزگە ئۆزىمىز قايسى شەكىلدە قانداق زۇلۇم قىلغىمىز كېلىدۇ؟ قانداق ھاقارەتلىگىمىز كېلىدۇ؟ قانداق ئاشۇنى ھېلىقى تورلاردا تىللاپ، ئەسكى گەپلەر بىلەن يازمىنى يېزىپ، ئاشۇنى چاپلاپ قويغۇڭلار كېلىدۇ. مەن بۇنى ئويلىسام، بىز ئۇيغۇر خەلقىگە مۇشۇ توغرا كېلىدىغان بىر ۋاقىتمىدۇ؟ مۇشۇ توغرا بىر ئىشمىدۇ دەپ ناھايىتى ھېلىقى بەزەن ھۆكۈپ كېتىمەن، بەزەن چۆچۈپ كېتىمەن. ما ياۋروپالاردا بولسۇن ۋە دۇنيانىڭ باشقا يەرلىرىدە بولسۇن، باشقا مىللەتلەر شۇ تۇرۇۋاتقان دەۋلەتلىرىدىكى شۇ يەردىكىلەر بىلەن ئۇرۇش جېدەل قىلىپ، ھاقارەتلىشىپ، تىللىشىپ، سوتقا كىرىشىپ، ئانداق قىلىدىغان ئىشلىرى بار. بۇنى ھەممە مىللەتنىڭ ئىچىدە بار. ئەمما ئۇلىنى قايتۇرۇۋەتسە، ئۆزىنىڭ دەۋلىتىگە قايتۇرۇۋېتىدىكەن. بىزنىچۇ، قېرىنداشلار؟ بىزنى خىتايغا قايتۇرۇۋېتىدىكەن. ۋەتىنىمىز بولغان بولسا، مەيلى بوپتۇ دەپتۇق. ئەي، بوپتۇ، ئەننىۋا مىللەتتە بولىدىغۇ بۇنداق ئىش. كەتسەك شۇ ۋەتىنىمىزگە كېتىمىزغۇ دەتتۇق. ئەمما ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستان خىتاي تاجاۋۇزچىلىرى تەرىپىدىن بېسىۋېلىنىپ، ئىشغال قىلىنغان كۈندىن ئېتىبارەن ئۇيغۇر خەلقىگە ۋەتەننىڭ ئىچى، ۋەتەننىڭ سىرتىدا نەپەس ئېلىش ئىمكانى بولمايۋاتىدۇ، قېرىنداشلار. شۇڭا ئوتتۇرا ئاسىيادىكى ئۈچ دۆلەتتە بولاۋاتقان ئىشلارنى كۆرۈپ، ئاڭلاپ، ئىچىم سۈرۈلۈشكە باشلاۋاتىدۇ. ئەمدى بىز ما ياۋروپادا ئەركىن دۆلەتلەردە، ھۆر دۆلەتلەردە ياشاپ، داۋا قىلىۋاتقانلارغا، ھەمشىرىلىرىمىزگە، ئاچا-سىڭىللىرىمىزغا ئۇ قەدەر ئېغىزغا ئالغۇسىز ھاقارەت سۆزلەر بىلەن مۇشۇ فېيسبۇكلاردا بولسۇن، يۇتۇبلاردا بولسۇن، ۋاتساپلاردا بولسۇن، شۇنداق ھاقارەت سۆزلەرنى يېزىپ، ھەتتاكى ۋىدېئو ئارقىلىق تىللاپ، مۇشۇ شەكىللەردە ئەۋەتىۋاتىسىلەركى، ئاللاھ بىزنىڭ بېشىمىزغا تېخىمۇ چوڭ بالانى بېرىدۇ. شۇڭا، ئەزىز قېرىنداشلار، سۆيۈملۈك ۋەتەنداشلار، ئەمدى ھازىر يەنە ئايلىنىپ، يەنە شۇ ۋەتەننىڭ سىرتىدىكى جېدەل ماجىرا قىلىۋاتقانلارغا مۇشۇ گېپىمنى دېگۈم كېلىدۇ. بىزنىڭ ۋەتىنىمىز يوق. بىز ۋەتەنسىز. ۋەتىنىمىزدە مۇستەقىللىق ئۈچۈن كۈرەش قىلىمىز دېگەن بىلەن مۇستەقىل بولاپ قالمايدىكەن ئۇ ۋەتەن. ۋىدېئوغا چىقىپ سۆزلەپ قويغان بىلەن ھۆكۈپ كەتمەيدىكەن خىتايمۇ. ما خىتايغا داسكا ھازىرلاپ، مەيدان ھازىرلاپ، خىتاي قىلالمىغان ئىشنى ئۆزىنى ئۇيغۇر دەپ، ئۇيغۇرلارغا زىيانكەشلىك قىلىۋاتقانلار كاللاڭلارنى سىلكىۋېتىڭلار. ما مىللەتنىڭ ما مىللەتتىن باشقا ياردەمچىسىنىڭ يوقلۇقى، غەمخورلۇق قىلىدىغانلارنىڭ يوقلۇقى، كۆيۈنىدىغانلارنىڭ يوقلۇقى، يىقىلسا قولىدىن تۇتۇپ تۇرغۇزىدىغانلىقنىڭ يوقلۇقىنى بىلىڭلار، قېرىنداشلار. كۈرەش كۈسەن رەھمىتى بۇرۇن شېئىر قىلىپمۇ ئوقۇغان، ناخشا قىلىپمۇ توۋلىغان. قىرغىزمىكىن دەپتىمەن، قازاقمىكىن دەپتىمەن، ئۆزبېكمىكىن دەپتىمەن. ئوخشاش تىلدا گەپ قىلسا ياردەم كېلەر دەپتىمەن دەپ. ما ئۆزىمىزنىڭ تىلدىكىلەرگە دېگەن كۈرەش كۈسەن. يەنە نېمە دېگەن، مۇسۇلمانلارغا ئەرەبمىكىن دەپتىمەن، ئافغانمىكىن دەپتىمەن. بىر قىبلىغا باش قويساق ياردەم كېلەر دەپتىمەن دەپ بۇنىمۇ دېگەن. ئاشۇ رەھمىتى مۇشۇنداق زەردەپ بولاپ كەتكەنلىكتىن، مۇشۇ ئۆزىمىزنىڭ ئىچىدىكى جېدەل ماجىرالارنى كۆرۈپ، مانا مۇشۇنداق ئېخىرى بولماي سۆزلەپ، شېئىر يېزىپ، ئوقۇپ، خەلققە قالدۇرۇپ قويۇپ، خەلقىمىزگە قالدۇرۇپ قويۇپ كەتكەن. بىز بۇنىڭدىن بىر ئىبرەت ئالمايۋاتامدۇق؟ ما ئۆزىمىزنى ئۆزىمىزدىن باشقا يۆلەيدىغان يۆلەنچۈكىمىز يوق ئىكەن دېمەمدۇق؟ ئۇ يەردە قانۇن ماقۇللاپ قويسا، بۇ يەردە بىر نېمە قىلىپ قويغان بىلەن ۋەتىنىمىز مۇستەقىل بولمايدۇ. ئۇيغۇر خەلقى بىر خۇشال ياشىمايدۇ، قېرىنداشلار. تۈركىيەدىن 10 مىڭ ئۇيغۇرنى كاناداغا ئەكېتىمىز دېسە، ئاشۇنىڭغىمۇ قارشى چىققانلار بولدى. ئوتتۇرا ئاسىيادىن ئۆز ۋاقتىدا قىرغىزىستاندىن، قازاقىستاندىن، ئۆزبېكىستاندىن ياۋروپاغا كېلىپ، ئۇيغۇرلار سىياسىي ئىلتىجا قىلغان چاغدا شۇنى چېقىپ قويغان ئۇيغۇرلار بولدى مۇشۇ تۇرۇۋاتقان دۆلىتىمىزدە. ما ئۆزبېكىستاندىن كەلگەن ئۇيغۇر، ما قازاقىستان، قىرغىزىستاندىن كەلگەن ئۇيغۇر دەپ. ئۇنداق قىلمايلۇق، قېرىنداشلار. ئۇ يەردىكى ئۇ قېرىنداشلىرىمىزنىڭمۇ ئۇ يەردە ياشاشقا ئىمكانى بولغان بولسا، ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىزنى قورقماي ئاشۇنداق كۆتۈرۈپ نامايىش قىلالايدىغان ئىش بولسا خىتايغا قارشى، ئۇ يەردە بىزمۇ ياشاپ قالاتتۇق، بىزمۇ تۇرۇپ قالاتتۇق. مەن 1993تە قازاقىستاندىكى ئالمۇتا تالغىردا ياشايدىغان ئابدۇراززاق ئىمام دەيدىغان بىر ئادەم بارتى. قازاقلارنىڭ شۇ قازاقىستاندىكى ئالمۇتىدىكى ئامانتاي قازاق دەيدىغان بىر ئادەم بارتى. مۇشۇلار بىلەن ئۇ قازاق ئادەم قازاقىستاندا ئاتوم ئېتىلىشقا قارشى، بىزنىڭ قازاقىستاندا تۇرۇۋاتقان ئابدۇراززاق ئىمام دېگەن ئۇ ئىمامىمىز ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى، پىلانلىق تۇغۇت، لوپنۇردا ئېتىۋاتقان ئاتومغا قارشى بۇ ئىككىسى بىرلىشىپ نامايىش ئۆتكۈزگەن. بىز شۇ 93 شۇلارنىڭ غەمخورلۇقى بىلەن، شۇلارنىڭ پىداكارلىقى بىلەن قورغاسقا بارغان، ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىزنى كۆتۈرۈپ. قورغاسقا. قورغاس بىلەن قاراپ بېقىڭلار، قورغاس بىلەن قازاق چېگرىسى بىلەن خىتاي چېگرىسى قانداق يېقىن. ئاشەگە بېرىپ ۋارقىراپ كەلگەن. ئەمما ئۇنىڭدىن كېيىن ئۇنداق ئىشلار يوق، قېرىنداشلار. بۇ يەردە نەپەس ئالدۇرمايۋاتىدۇ خىتاينىڭ بېسىمى بىلەن. ئۇنداق بولغاندىكىن، ئەمدى بىز مۇشۇ تور دۇنياسىدا بىر-بىرسىمىزنى مۇشۇنداق ھاقارەتلەپ، بىر-بىرسىمىزنى مۇشۇنداق تىللاپ ئۆتسەك، بىزگە ياخشىسىنى كىم بېرىدۇ؟ ۋە بىر ئىنساننىڭ خاتالىقى بولىدۇ. ئۇ خاتالىقىنى ياخشىلىقى بېسىپ كەتكەن بولسا، بىز ياخشىلىقىنى كۆرەيدۇق. خاتالىقىنى ئاستا-ئاستا تۈزىتىۋالىدۇ بۇ. بىر خاتا ئادەمنى خاتا دەۋەرسەك، ئۇ خاتا مېڭىۋېرىدۇ بۇ. سېنىڭ قىلىۋاتقىنىڭ ناھايىتى ياخشى ئىش. ئەمما مۇشۇنچىلىك بىر كەمچىللىكىڭ بار، مۇشۇنى بىر تۈزىتىۋالساڭ بولدى دەپ قويساق يېتىدىغان گەپ. ئۇنىڭ ئاچا-سىڭىللىرىنى، ئانىلىرىنى، خوتۇن-قىزلىرىنى چىشلەپ تارتىپ قىلىدىغان ئىش يوق بۇ يەردە. خۇددى سېنىڭ بىر ئاچا-سىڭىللىرىڭ، خوتۇن-قىزلىرىڭ يوقتىكىدەك، ھەممە ئادەمنىڭ خوتۇن-قىزلىرىغا، ئاچا-سىڭىللىرىغا ھۇجۇم قىلىدىكەنسەن. كانادادىكى بىر ھەمشىرىمىز قاقشاپ كېتىپتۇ. 2013، 2014، 2019لاردا بېرىپمىكەنمەن دەممەن، 2024تە باردى، 2023تە باردى دەپ، شۇ ۋاقىتتا بارغان رەسىمىنى يېقىندا چىقىرىپ قويغانمۇ، 2023تە چاپلاپ قويغانمۇ، ئاشۇنى مانا دەپ ھازىر قاقشاپ كېتىپتۇ. دەلىل ئىسپاتىڭنى كۆرسەت، مېنىڭ شۇ يەرگە بارغان دەپ. ئەمدى ئاشۇنى شۇ چاپلاپ قويغانلا بىر كەچۈرۈم سوراشنى، خاپا بولماڭ، بىز بۇنى خاتا قىلىپ قېپتۇق دېمەي، ئاي، خائىن مۇناپىقلىق قىلىۋېتىسىلەرغۇ، ھە؟ خائىن مۇناپىقلارغا ھېچ بىر ۋاقىت گەپ قىلالمايسىلەر سىلەر. ئۇلارغا دەستەك بېرىسىلەر، ئۇلارنى قوللايسىلەر. مەن ئۇنى كۆردۈم. مەن ئۇنى كۆردۈم. مۇشۇ ھازىر مەن مۇستەقىلچى دەۋاتقانلارنىڭ بەزى بىر باشلىرى، بەزى بىر ھەمشىرىلىرى خائىنلارنى ئېكرانغا ئەچىققان. گېرمانىيەدە خائىن دەپ ئىسپات بىلەن تۇتۇپ سوتى بولغان. شۇلارنى ئېكرانغا ئەچىقىپ سۆزلەتكەنلەر بۇلار. مەن بۇلارنى دەپ قېلىپ قالسام، يامان جىق يېيىلىپ كېتىپ قالىدۇ. بىز ئۇنىڭدا تۆت قېتىم، بەش قېتىم دېگۈدەك سوتىمىز بولغان ئادەم بىزنىڭ شۇ خائىننى ئۇرۇپ قويغانلىقىمىز ئۈچۈن. يەنە بىر شىۋە خائىننىڭ ياقىسىدىن بوغاپ قويغانلىقىمىز ئۈچۈن ئەرز قىلىپ، ھۆكۈمەت، گېرمان ھۆكۈمىتى راۋۇرۇس تەكشۈرۈپ، دەلىل ئىسپات بىلەن، ھە، نېمە دەيسەن سەن؟ سەن قانداق، قانداق ئىشلىگەن، مانىڭ يېنىغا بار دېگەن، ئانىڭ بىلەن كۆرۈش دېگەن، مانىڭ بىلەن سۆزلەش دېگەن، ما سېنىڭ گېپىڭگە ماقۇل دەيدۇ دەپ، ئاشۇنىڭ ھەممىسى گېرمانىيەدە ئاشكارىلاندى. ئەمدى قوپاپ ھېلىقى بىرسى دەيمىش، ھە، سېنىڭ ساقچىدىن نېمە تەرەپتىن تۇتۇلغانلىقىڭنى تېخى كېيىن دەيمىز. نېمىنى دەيسەن، نېمىنى دەيسەن؟ دەيدىغان ئادەمنىڭ، بىز دېگەننىڭ ھەممىنى ئۆزۈڭ ئاچىلىرىڭدىن تارتىپ، يەنە بىر نورۋېگىيەدە بىرسى بار. شۇلدىن تارتىپ ئېكرانلىق چىقىپ بولدۇڭ. يەنە ئېنىڭدىكى قوپاپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى تىللايسەن. سۈرگۈندىكى ھۆكۈمەتنى توققۇزغا بۆلۈۋالىسەن. شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىگە تىل تەگكۈزىسەن. پۈتۈن سىياسىيلار قالمىدى، دىنىي ئالىملار قالمىدى، ئۇيغۇرنىڭ دوپپىسى قالمىدى ۋە ھەرقايسىڭنىڭ تىللايدىغان. دوپپىغىمۇ تىللاشقا كېلىشتىڭ، دوپپا، تۆت قىرلىق دوپپا دەپ. نومۇس قىلىشساڭچۇ، بىر نومۇس قىلىشساڭچۇ. نومۇس، ئاشۇنى دېگەن چاغدا بىر نومۇس قىلمىدىڭما؟ توختا، ما دوپپىنى دېسەم، پۈتۈن ئومۇميۈزلۈك ئۇيغۇرنىڭكى بۇ. بۇ ئۇيغۇرلار ماڭا قانداق كۆز بىلەن قاراپ قالا دېمىدىڭما؟ نومۇس قىلىشساڭچۇ. نومۇسنى زاتەن بىلىشمەيسەن، باشتا جۈمە كۈنكى ۋىدېئوسىنى دېگەن، نومۇسنى بىلسەڭ بۇنداق قىلىشمايتتىڭ. چۈنكى سېنىڭ نۇقتاڭنى، سېنىڭ يۈگىنىڭنى تارتىۋاتقان يەر بار. تېخى باشقىلارنى خىتايغا قارشى تۇرۇۋاتقان، خىتاي ئۈچۈن جېنىنى، مېلىنى بېرىۋاتقانلارغا، ھە، بۇلارنىڭ قۇرۇلتىيى، بۇلارنىڭ نېمىسى خىتاينىڭ، بۇنى جۇڭياڭتېيدىن باشقۇرىدۇ دەپ، ئۇلارغا ناھايىتى گەپ بېرەلەيدۇ. ھەرقايسىڭنىڭ ئاتا-ئانىسى سولىنىپ، ما 2016دىن كېيىن، 17دىن كېيىن ئاتا-ئاناڭ سولانمىغان بولسا، ھېچقايسىڭ ھەۋە مۇستەقىلچىمۇ بولمايتتىڭ. ۋە داۋاغىمۇ قاتناشمايتتىڭ. ئەمدى ما خىتاينىڭ سىياسىتى يەنە ئۆزگىرىۋېتىپتۇ. غاچچىنا، سەن نېمە ئىش قىلدىڭ دېسە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى تىللىدىم. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا خىزمەت قىلىۋاتقاننى تىللىدىم. ئۆلىمالار بىرلىكىنى تىللىدىم. ئەركىن ئاسىيا رادىيوسىنى تىللىدىم. ھېلىقى ئىستىقلال تېلېۋىزورىنى تىللىدىم. ئېنىڭدىكى مۇشۇنداق جامائەت ئەربابلىرىنى تىللىدىم. مانا مەن نېمە ئىش قىلدىم، مەن بۇنىڭغا ئارتۇق ئەمدى نېمە ئىش قىلدۇرالاتتىڭ مېنى دەپ ئالاق شۇنداق ھېساب بېرىسىلەرغۇ ئەمدى. سەل ئۆزگىرىپ قېلىپ قالسا خىتاينىڭ سىياسىتى. مانا مەن تىللىدىم. ئەڭ بىرىنچى دۇنيادا ھازىر شۇ ئۇيغۇر داۋاسىنى قىلىپ، ئالدىنقى سەپتە مېڭىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى مەن تىللىيالىدىم. شۇنىڭ رەئىسى دېگەننى مەن پوسكا ئېتىۋەتتىم. ئۇنىڭ تەپتىشلىرىنى، ئۇنىڭ ئىچكى ئىشلار مىنىستىرلىرىنى مانداق قىلىۋەتتىم. مەن ئۇنىڭ ئاشۇنىڭ ئىچىدىكى دىنقى مەسىلىنىمۇ مەن مانداق قىلىۋەتتىم، خوتۇن-قىزلىرىنى تىللاپ، دەپ ئەمدى خىتايغا ھېساب بېرىسىلەرغۇ. شۇ توغرىلىق ھېساب بەرگىنى تىللاۋاتىسىلەر. ئۇنىڭدىن باشقا ئىشىڭلار يوق سىلىنىڭ. ئەگەر ئۇنىڭدىن باشقا ئىشىڭ بولىدىغان بولسا توختاپ تۇر. ئەمدى ئويلاپ باقايلۇق. بىزنىڭ ۋەتىنىمىز يوق ئىكەن. بۇلار نېمە قىلسۇن قىلمىسۇن، بىر خىتايغا قارشىلىقىنى كۆرسىتىپ مېڭىۋېتىپتۇ. ھېچ بولمىسا بايراق باركەن قولىدا. قويۇڭلار، ئۇ شەخسىي ئىشلىرىغا ئارىلاشمايلۇق. قويۇڭلار، ئۇ ھېلىقى بەزى ئۆزىنىڭ نېمىلىرىگە ئارىلاشمايلۇق بىز. ئاچا-سىڭىللىرىغا، خوتۇن-قىزلىرىغا. داق ماندا، ھە، ئاشكارىلىۋېتىمەن جۇما، ئاشكارىلىۋېتىمەن. ھەي، ھەي، دەپ كېتىمەن، ئاشۇ دېگەن چاغدا ھەي دەپ كېتىمەن. ئاشكارىلىۋېتىدىغان شۇ خىتاي. ئانىسىنى سولىۋېلىپ، دادىسىنى سولىۋېلىپ، ھە، مانا جۇما، سەن ئانى مانداق قىلىپ بەرمىسەڭ، داداڭنى مانداق قىلىۋېتىدۇ، ئاچاڭنى مانداق قىلىۋېتىدۇ دەۋاتىدۇ. دەيدۇ. خىتاي بىلەن ھېچبىر پەرقىڭ يوق، مۇشۇنداق ئويۇن ئويناۋاتقانلىرىڭنىڭ. خىتاي قىلمىغان ئىشنى ھەرقايسىڭ قىلىشىۋاتىسەن، كاللاڭنى سىلكىۋېتىش. ما بىزنىڭ ۋەتىنىمىز يوق. ئۇيغۇرنىڭ ئۇيغۇردىن باشقا يۆلەنچۈكى، مەدەتكارى، ما بىرلىشىپ خىتايغا ھۇجۇم قىلىدىغىنىمىز يوق، قېرىنداشلار. بۇ ۋەتەننىڭ سىرتىدا ناھايىتى ئاز، باشقا مىللەتكە قارىغاندا يوق بىر مىللەت بىز. مەيلى ياۋروپادا بولسۇن، مەيلى ئامېرىكا، كانادادا بولسۇن، بىز ۋەتەننىڭ سىرتىغا ئەڭ ئاخىرىدا يامان ئاز دۇنيانىڭ ھەر تەرىپىگە تارقالغان مىللەت بىز. چۈشىنىۋاتامسىلەر؟ شۇڭا ئاز بولساقمۇ ساز بولايلۇق. ئاز بولساقمۇ ئاۋازىمىز كۈچلۈك بولسۇن. ئۆزىمىزنى تىللاشقا ئاۋازىمىز بولمىسۇن. بۇ سوتسىيال مېدىياسى، ئىجتىمائىي ئۇچۇر، فېيسلارغا چاپلاپ قويۇپ، رەسىملىرىدىن تارتىپ يا نومۇس قىلىشمامسەن؟ نومۇس قىلىشمامسەن ۋە ھەرقايسىڭنىڭ ئاچىلىرىنىڭ، سىڭىللىرىنىڭ ئانداق بىر چاپلاپ قويسا، ئاچچىقىڭ كېلەمدۇ، كەلمەمدۇ؟ ھە، كەلمەيدۇ دېسەڭ، ئەمدى شۇ بۇنداق ئىشلارغا خىتاينىڭ جېنىغا تاقالسا، ھېچقانداق قىلمايدۇ، مېلىغا تاقالسا، ئىقتىسادىغا تاقالسا، خىتاي چىچاڭشىپ كېتىدۇ. ھەرقايسىڭنىڭ شۇ ئائىلەڭگە بىر نېمە تاقالسا، تىم تۇرىدىغان، مېلىڭغا، پۇلۇڭغا تاقالسا، شۇ خىتايغا ئوخشاش چىچاڭشىپ كېتىدىغان نېمىگە ئوخشايسەن دەيمىز شۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلار، سۆيۈملۈك ۋەتەنداشلار، ما سۆزۈممۇ يەنە ناھايىتى ھېلىقى تاققا-تۇققا بولۇپ قالدى. توغرا چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ۋەتەننىڭ سىرتىدىكى بولاۋاتقان ئەھۋاللار مۇشۇ، يۇقىرىدا دەپ ئۆتكىنىمدەك، تۈركىستاندىكى، تۈركىستان دەيمىز ئەمدى بۇ تەرەپلەرنى، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستاندىكى، بۇ يەردىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ، ئۇيغۇر ۋەتەنداشلىرىمىزنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭ مۇشۇنداق بىر ئازاب ئىچىدە، مۇسىبەت ئىچىدە، كۈلپەت ئىچىدە ياشاۋاتىدۇ. ۋەتەننىڭ ئىچىدىكىدىن دېسەك، ۋەتەننىڭ ئىچىدە 10 بېسىم بولغان بولسا، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستانلاردىكى ياشاۋاتقان ئۇيغۇرلارغا بەش بېسىم بار. يەنى يېرىمى ئاشۇ يەردە بار. ئەمما بىچارىلەر ئۇ يەردىكىلەردە ناھايىتى تەشۋىش ئەھۋالدا تۇرۇقلۇق. ئۇلار قازاق ۋەتەندىشى بولسۇن، قىرغىز ۋەتەندىشى بولسۇن، ئۆزبېك ۋەتەندىشى بولسۇن، ئۇيغۇر دەپ خىتايغا قايتۇرۇپ بەرسە بېرىۋېرىدۇ. ئومۇميۈزلۈك خىتايغا بىر كېچىدە مالنى قىرىۋېتە، بۇ ھېلىقى 2 يىلنىڭ ئالدىدىما؟ قازاقىستان ئالمۇتىدا داۋالغۇش بولدى. ئانداق بىر داۋالغۇشلار ئۇيغۇر بار يەرنىڭ ھەممىگە ئوت قويۇۋېتىپلا، مانا، بۇلا مۇشۇنداق ئىدى، شۇڭا بۇلنى يوق قىلىۋەتتۇق دېسە دەۋېرىدۇ، قېرىنداشلار. مەن سىلەرگە بۇنى دەپ قوياي. دەۋېرىدۇ. ئۇلار بىزنى يوق قىلىش ئۈچۈن ئاشۇ خىتاينىڭ ئەسكەرلىرى كېلىپلا قىرىپ، قىرىۋېتىپلا، مانا، مۇشۇلار ھېلىقى ئۆكتىچىلىك قىلغان. مۇشۇ يەردە قىرغىزلار، قازاقلار بىلەن بىرلىشىپ، قازاقىستاننىمۇ بىز مۇنداق ئىشغال قىلىمىز دەپ، مۇشۇلارنىڭ ياشلىرىنى ئەگەشتۈرۈپ، مۇنداق قىلدى دەپ قىلسا قىلىۋېرىدۇ. مەن بۇنى ئەسكەرتىپ قوياي ھازىردىن تارتىپ. مەن بۇرۇن ياۋروپاغا كەلمىگەن چېغىمدا قازاقىستاندىكى، قىرغىزىستاندىكى مەسىلىلەرنى دېگەن. مەن ياۋروپاغا كېلىپمۇ 2010دا ئومۇميۈزلۈك خىتاي ئۇيغۇرلارنى قىرغىنچىلىققا ئېلىپ بارىدۇ. ئومۇميۈزلۈك ئۇيغۇرلار ۋەتەننىڭ سىرتى، ۋەتەننىڭ ئىچىدىكىلەر ئالاقىنى قىلالمايدىغان دەرىجىگە چۈشۈرۈپ قويىدۇ دېسەم، ياق، ئۇنداق قىلمايدۇ دېگەن نوچىلار بارتى. چۈنكى ئۇلار بېرىپ كەلگەن، ياق، خىتاي دېگەن ئوڭشىلىپ كەتتى. ئۈرۈمچى دېگەنگە زاتەن مۇنداق تۆپىگە قارايمەن دېسىڭىز، زاتەن كۈننى، يۇلتۇزلارنى كېچىلىدە كۆرەلمەيسىز. ئۇ بىنا شۇنداق تەرەققىي قىلىپ كەتتى. خىتاي ئۇ قەدەر قىلىپ كەتمەيدۇ دەيمەن. سىلەر خىتاينى يامان ھېلىقى ئەسكى چاغلاپ قېپسىلەر دېگەننىمۇ بىلىمەن. ما بۈگۈنكى كۈنلۈكتە مۇستەقىلچىمەن دەپ ئوتتۇرىغا چىققانلار، ئەينى ۋاقىتلاردا شۇ ۋەتەنگە بېرىپ كېلىپ، ئاتا-ئانىلىرى بېرىپ كېلىپ، ئېنىڭدىن كېيىن ئالاقە توختىغاندىن كېيىنلا غاچچىنى مۇستەقىلچى بولاپلا، ئېنىڭدىن كېيىن ئۇيغۇر خەلقىنى، داۋاچىلارنى، سىياسىيونلارنى، دىنىي ئالىملارنى، زىيالىيلارنى مۇنداق تىللايدىغان نوچىلار. چۈنكى ئۇلار مۇنداق بىرنى ھازىرلاش كېرەك، سەل خىتاينىڭ سىياسىتى ئۆزگەرسە، ئاۋاگە بېرىپ كېلىش ئۈچۈن. ئۇلار ھېلىقى بارغانلارنى تىللاۋاتامدۇ ھازىر؟ ئاي، ئۆزى خىتاي كىچىككىنە ئاتا-ئانىسىنى قويۇپ بەرگەندىن كېيىنلا ئەتىسىلا بارىدۇ دەيمەن، قېرىنداشلار. ئەتىسىلا بېرىپلا، ئېنىڭدىن كېيىن شۇ ھېچكىم كۆرۈنمەي، خىتاي بىلەن ئاپاق-چاپاق بولاپ تاپالمايسىلەر ئۇلارنى. شۇڭا ئۇلارنىڭكىنى ھېلىقى ئۇ يەر بۇ يەر تارقىتىپ جۈمە، ئۇلارنىمۇ مانا ھېلىقى مانداق ۋىدېئو قىلىدىغانلار، ئەقىللىق بولساڭلار، سىلەر ئۇيغۇرلارغا ياخشىلىق قىلىمەن دېسەڭلار، ئۇيغۇرلار بىلىپ قالسۇن دېسەڭلار، ئۇيغۇرلارنىڭ بىلىپ قالىدىغان تېخى بىر ۋەتىنى يوق. ۋاقتى بىلىپ قالسا بولىدۇ، جازا بېرەلەيدۇ. ھازىر بىلىپ قالسۇن دەپ ئوتتۇرىغا ئەچىقسىڭىز، جېدەل ماجىرادىن باشقا بىر ئىش يوق، خىتايغا چاۋاك چېلىپ بېرىسىز. شۇڭا ما سوتسىيال مېدىيا، ئىجتىمائىي ئۇچۇرلارغا ما ۋىدېئولارغا ئەچىقىپ، ئۇلارنى سۆزلىتىپ، ئۇلارنى مۇنداق مۇنازىرە قىلدۇرىمەن دېمەڭلار، قېرىنداشلار. ئەگەر كاللاڭلار ئىشلىسە، بۇنى قىلماڭلار. چىرايلىق ۋەتەن توغرۇلۇق، مىللەت توغرۇلۇق، بىرلىك توغرۇلۇق، تەشكىلاتلار توغرۇلۇق قانداق قىلساق ياخشى يولنى ئېلىپ بارالايمىز؟ قانداق قىلساق خىتايغا زەربە بېرەلەيمىز؟ مانداق نەرسىلەر بولسا بولىدۇ. ئەمما ئا تەشكىلاتنىڭ بېشى بىلەن ما تەشكىلاتنىڭ بېشىنى سوققاس دەپ قويىدىغان، ئۇ خائىن، بۇ مۇناپىق دەپ ئاشۇ تورلاردا تىللىشىدىغان، ئاشۇنداق ئىشلارنى قىلساڭلار، غىتىڭلارنى غىت قىسىپ، ئۆيۈڭلاردا بالىلىرىڭلارنى بېقىڭلار. تېلېۋىزور ئېچىۋالغانلار. قانداق قېرىنداشلار؟ ھەممىۋاسىڭلارغا ئاللانىڭ ئۆزىگە ئامانەت قېرىنداشلار. ئاللا ھەر جايدا ئامان قىلسۇن. ئامانلىق توغرۇلۇق تۈنۈگۈن زاتەن گەپ قىلغان، خاتىرجەملىك توغرۇلۇق تۈنۈگۈن زاتەن گەپ قىلغان. بىز ئۇيغۇر خەلقىگە شەرقىي تۈركىستاندا خاتىرجەملىك تېخى يوق. ۋەتىنىمىز قاچان مۇستەقىل بولىدىكىن، قاچان مۇستەقىللىقنى قولغا ئالىدىكەنمىز، قاچان ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىز ۋەتىنىمىزدە لەپىلدەيدىكىن، شۇ ۋاقىتتا خاتىرجەم بولىمىز. بولمىسا بۇ دۇنيادىمۇ خاتىرجەمسىز، ئاخىرەتتىمۇ يەيمىز توقماقنى. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ئاللا ھەممىۋاسىڭلارنى سالامەت قىلسۇن. ئائىلە بالىلىرىڭلارغا خاتىرجەملىك، يەنە شۇنداق بولسىمۇ دەي، تېنىڭلارغا سالامەتلىك ئاتا قىلسۇن. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت قېرىنداشلار. ئامان بولۇڭ.